پنجگور پیلکو کے رہائشی معروف شخصیت ارباب عبدالرحیم محمد اکبر عبدالغفور نے پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ جن زمینوں پر ہم کاشتکاری کر رہے ہیں، یہ ہماری جدی پشتی زمینیں ہیں اور 50 سالوں سے ہم اپنی گزر بسر انہی زمینوں پر کر رہے ہیں۔ ہم ضلع انتظامیہ سے مطالبہ کرتے ہیں کہ وہ ہمیں تحفظ دے۔ انہوں نے کہا کہ ہم پنجگور کے علماء کرام امن کمیٹی سے بھی استدعا کرتے ہیں کہ وہ آ کر ہماری زمینوں کا جائزہ لیں تاکہ ان کو بھی پتہ چلے کہ کون صحیح کون غلط ہے۔ آئیے مزید سنتے ہیں کہ وہ کیا کہہ رہے ہیں۔ واجہ، منی نام عبدالرحیم ایں، عبدالرحیم سکیدہ۔ من نشتگوں ہمے ملک ءِ تہا، 75 سال منی عمر ایں اور من اے جاگہان و اے چیزان بستہ و گپتہ۔ اے شیر جان اتکہ منی سرا بلاہیں کہ ما استیں جاگہان ترا نہ دئیں۔ من اے ملک ءِ کہداں، من کہدائی بری۔ ما گوشتہ واجہ ساری ءَ ما اے وڑیں مردم نہ دیستہ۔ تو زور و ہنچیں چیزے کہ تو برے زور سرا مالا با۔ تو ہمے گپانی تہا استیں گوں ما اڑتا گوں۔ منی زاگا رے تیر کرتا، من نانے ورگا بوتگاں، حتی 2 بجے ٹیم با، منی زاگی تیر کرتا اور گوں ما مڑتا گوں۔ واجہ من حاجی عبدالغفور ہوں، حاجی رحیم شزاگ ہوں۔ اے جاگہ کہ مرچی مطلب گوں من دعویٰ کنگ 85 ہم بستگ۔ منی ڈگار آدی منی ڈگار پنچ بور جتا، اے ڈگار تنگی من بور نجتا، بلے دستی چاہ جتا۔ و جنوب منی کوہنیں ڈگار، آئی وت ہم زانت شیر جان کہ مثلاً سے ڈگار، یکی منی ناکو غلام محمدی، یکی منی پسے غلام محمدی و محمد سنی، یکی ادریمی و منی پسے بوتا۔ اے دیرین منی وقت نے ساری بستنتش۔ نوں پدا پشتا منی پسا بستن، پسا تے زندہ بند کن، نہ من شیر جان دیستا، نہ من دگہ دیستا۔ کس من نزدیک آتا مرچی نوں گوں من دعویٰ کنگا کہ میگا۔ نوں چیز یک سال بی کودا شیر جان اتکہ کہ منی نوم میں کارے تا دخل دور دیگا۔ اے درے ملک مردمان معلوم کہ ما چی جائیداد چا کہ ما زرتیں دے کس نہیں اتکہ۔ نوں اے مداخلت کنگا۔ اے ما ڈگر چا کہ اے ایریا ما گتا دے کس نے تو مداخلت نہ کرتا۔ نوں واجہ اتکہ مداخلت کنگا۔